منهنجا سهڻا حبيب فرمائن ٿا، ستين آسمان تي هجان، اتئون جا منظر پيو ڏسان، فنظرت فوقي، مون هيئن مٿي نهاريو. ستين آسمان کان مون مٿي نهاريو، فاذا انا برعد وبروق وصواعق، اوچتو مون کي کنوڻين جا چمڪار، گجگوڙيون، ٺڪاء، هيبتناڪ آواز ٻڌڻ ۾ آيا. سائين فرمائن ٿا ته مون اهي آواز ٻڌا، مان ان پاسي ڏي ويس، فاتيت علي قوم بطونهم ڪالبيوت فيها الحيات تريٰ من خارج بطونهم. اتي مون جتي اهي آواز پي آيا، وڄن جا چمڪار پي ٿيا، گجگوڙيون پي ٿيون، هيبتناڪ آواز پي آيا، اتي اچان ڏسان ته هڪڙا ماڻهو هن، جن جا پيٽ ايڏا وڏا آهن جيئن ڪوٺا يا ڪمرا هجن. انهن جي پيٽن منجهان اندريون شيون ائين پيون نظر اچن جيئن شيشي مان ڪا شيء ٻاهر نظر ايندي آهي. شيشي جو گلاس هجي نه ته ڳاڙهو شربت آ، سائو شربت آ، نيرو شربت آ، ان ۾ پيو هجي، توهان ڏسندؤ ته اندرين شيء نظر ايندي پئي. اندر ان ۾ مک پيل آ، ڪرڙي پئجي وئي آ، انهي ۾ جيت ڦرندو ٿو وتي، شيشي مان نظر ايندو آ. سائين فرمائن ٿا، انهن جا پيٽ وڏا هيا جيئن ڪوٺا هجن، ڪمرا هجن ۽ اندر شيشي وانگر اندرين شيون نظر پيون اچن، انهن جي پيٽن ۾ نانگ ڏٺم، انهن جي پيٽن ۾ وڇون ڏٺم، انهن جي پيٽن ۾ بلائون ڏٺم، جيڪي انهن کي ڏنگين پيون، جيڏي مهل ڏنگين پيون ته رڙيون پيا ڪن، دانهون پيا ڪن، فريادون پيا ڪن. قلت يا جبريل من هؤلاء، مون پڇيو جبريل هي ڪير بدبخت آهن، هي ڪهڙا بدنصيب آهن جن کي هيڏو عذاب ٿي رهيو آ. سائين فرمائن ٿا جبريل چيو قال هؤلاء اڪلة الربا، حبيب اهي ماڻهو آهن جيڪي وياج کائيندا هيا، وياج وٺندا هيا. هي وياجي ماڻهو آهن، سود خور آهن، هي وياج وٺڻ وارا آهن، هي وياجي آهن، هي وياجي آهن، هي وياجي آهن. ٻڌو ٿا ڪجهه؟ سمجهو به ٿا؟ اڄ وياج کي ماڻهو گناهه نه ٿا سمجهن. اڄ وياج کي ماڻهو ڏوهه نه ٿا سمجهن. وياج کي انٽريسٽ ٿا چون. وياج کي نفعو ٿا سڏن. وياج جا ڪئين نالا مٽائي مٽائي رکن ٿا. سائين فرمائن ٿا وياج وياج آ وياج حرام آ وياجي تي رب جي لعنت آ وياج وٺڻ وارو ته لعنتي آ پر وياج ڏيڻ وارو به لعنتي آ. سرڪار فرمائن ٿا جيڪو وياج وٺندو آ الله فرمائي ٿو مان رب ان سان جنگ جو اعلان ٿو ڪيان. وياجي سان الله جنگ ڪندو. پٽ اها دولت اهي پئسا اها ڌن اها ملڪيت ڪهڙي ڪم جي؟ اڄ موت ٿي ويو ته دنيا ڌوڙ پئي پائيندي، جهنم جا عذاب توکي ملندا، نفعو انهي پئسن مان ٻيا وٺندا. ۽ وياجي ماڻهو اڪثر ڪري مال گڏ ڪندو آهي، انهي ۾ فطري ان جي عادت هوندي آهي جو انهي کي بخيلي هوندي آهي، بخيل وياجي بخيل هوندو آهي، پاڻ نه کائيندو. گڏ ڪندو رکندو، بئنڪ ۾ رکندو، گهر ۾ رکندو، پيتي ۾ رکندو، گڏ ڪندو. ملڪيت جي هوندي به. سڃن وانگر گذاريندو. مرندو سڃن وانگر ۽ مرڻ کان پوء ان جو حساب ڪتاب ٿيندو شاهوڪارن وارو. پٽ ڪيڏو بدبخت آ، زندگي گذاري سڃن وانگر، دولت جي هوندي پئسي جي هوندي نفعو نه ورتئين، کاڌئين پيتئين نه، زندگي گذاري سڃن مسڪينن وانگر، مرڻ کان پوء حساب ٿيندس شاهوڪارن وارو. نفعو وٺندا ٻيا پادر کائيندو هي.